سلام علیکم تمام بیننده‌های عزیز، از راه دور با قلب نزدیک. دوستان گرامی، امی آقای امینی از کشور آمریکا مبلغ 1,54,000 افغانی برای از مو روان کده بود. از جمله خو مو کمکار توزیع کدیم 1,30,000، فقط 24,000 افغانی باقی ماندن که چهار خانواده سعید مو ده ای قسمت در نظر گرفتیم. اونا مخصوص به خاطر امی آقا صاحبا روان کده بود. دیگه اینا نیازمندای واقعی بودن. باز ما قد آقای امینی صلاح مصلحت کدیم، امی یک چند خانه ده اینجا است، باز گفتن که صحیح دیگه. همو دیگه هم بیرون کن دیگه. باز هم چند دیگه. بیگش. بیار، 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 همیشم. اون ده او قسمت ده اونجی بیلو. دیگه از او اختیار گودم مفهمه که کاش مفهمه. اونو بچه ازو بد شد رفته. کارهای خب، آره، صحیح. خب، خیره. حاجی صاحب، امینار زرد چند شد؟ سه دانه روغن، روغن چندیه؟ روغن 1650. 1650 ضرب سه مساوی به چنده؟ 4950. خب، اینالی دیگر سه بوجی برنج ضرب ده. سه ضربی؟ سه ضربی. 1700 می‌زنی؟ خب، 1700. چند؟ 5100. جمع 5100. جمع دیگه؟ اینالی سه بوجی آرد شد، نه؟ سه بوجی آرد. 6000 بود. 6000؟ یک چند مراعات نیزی ها. خب، 6000. 6000 که تو مراعات رو ما، مراعات مراعات. خب، 16,050 روپیه شد. تو 16,000 بیگر. 16,000 بیگر. سهمیه ازی 18,000. بیگر 16,000. آقای امینی اینمی چهار خانواده بودن، یک خانه‌ش در دالچک، اونا کس یک بچگک داره که مشکل قلب داره، اون بنده خدا خیلی وضعیتش خرابن. او هم کس بسیار روزگارش ضعیفن. اونا رو در یک ویدیو دیگه، یک ویدیو از اونا مو خاص می‌گیریم چون وضعیتش خیلی خرابن. این هم 3، 14، 15، 16، 17، 18، 19، 20، 21، 22، 23، 24، 25، 26، 27، 28، 29، یعنی 30، 31، 32 دنه. نو حساب کو که یگو دنه از پیش می تیر نشده شه. از مخ کم نمیشه، یگو دنه از پیش آدم تیر میشه. اره. 16,000؟ صحیح شد؟ صحیح شد. بسیار خوب، 16,000 خلاص شده؟ صحیح. از او دیگه خلاص؟ نه، ولی ما یک 100 میده دیگه. خب، بیننده‌های گرامی، اینمی 18,000 سهمیه ازی سه خانواده، 24,000 سهمیه چهار خانواده. دوستان عزیز، امی چهار خانواده دیگه ده اینجی بوده، باز امو یک خانواده‌ش در دالچک، او ره ادامه ازی ویدیو ما می‌گیریم. باز اینمی که است دوستان گرامی، ازی سه خانواده 16,000 شه خرید کدیم، چند باقی مندک؟ 2000 دیگه یا هم 500 افغانی میدیم دیگه. 5.5، 6.5 افغانی ها. یک پنجاهی دیگه‌ش مونه، یک پنجاهی دیگه‌ش یک نفر دیگه‌ش میدیم. هر کدام از یا چی شد؟ اما دیگه نفرش کجا شد؟ بابا، چی کار باز؟ بابا، میده‌اش. صحیحه، صحیحه. آقا، باز چطوری؟ خد روزگار چطوری؟ والله روزگار کجا؟ روزگار صحیح نیه، وضعیت خرابه. نه، وضعیت چی رقم خرابه؟ اینال تو کس چی رقم؟ زمین دیره؟ زمین نداریم. خب. یک دنه، یک همسایه، یک خانه کورغارا هست دیگه. خب. ده کجایه؟ ده بغرا. بغرا، ها؟ بغرا، آره. چند نفر عیالی آقا عباس؟ هشت نفر. هشت نفر یعنی؟ کلگی شی امو ده سر خودتو میچرخه؟ بیخی سیاسر یک تا نخود. اره. تو می‌گفت مریض هم داشتی؟ مریض هم داشت. ما یک خوار مریض بود، سنگ ماشه بردم، بستر شد. خب. پنج شو امونجی مند. اره. اره. برای یک 15,000 مصرف شد. اره. بس پیسه میسه چیز کار کردی؟ پیسه هم والا دیگه همونجی خداییش اگر چیز قرض دارم شدم از اونجی. قرضداری برادر یک 6,000 قرضدار شدم از اونجی. اره. یعنی میری یک شخص به نام آقای علی ریگده، خو؟ علی امینی از آمریکا، خو؟ جان. همسایه شما خود ازون نیه؟ خدا خیر بده. حاجی صاحب سلام، من آها، صحیح. سید حسین که بی سرپرسته؟ صحیح. مرحوم سید حسین. دوستان گرامی، امو بچه‌ش اینجی آمده بود، امی پیش ازور. باز او زمان که بود، این از رابات نفر نمده بود، اونا کمبود بود دیگه، مو ره او زمان توزیع نشد دیگه. آنی حاجی صاحب خوب شد، آمده امیر مبرین امونجی مرسینین دیگه، هم سهم داره. اره، 650. صحیح دیگه. امیر بر بار کن امونجی بس دیگه، از ما خلاص شد دیگه، نه؟ بر به سلامت بخیر بری، دعا کن، آقای امینی ره دعا کن که لطف کده، کمک کدن. صحیح. بیا اینجی، جزالاله، چیم دالیخ دیگه. ما ایستم برو خیر. این سهمیه شما، خو؟ از شما 700، خو؟ برو به سلامت بخیر بری دیگه. دوستان گرامی، یکی خو بشت ببره بار کنه. خو ای از خودی سید عباس بود، این سید رضا هاشمی که استه ده چیان؟ چی؟ به چیم لاله خو؟ اینه. که بچه شی انو خودش که هستن، بنده خدا دیست میشه مشکل دیره، کار بار نمی‌تونه، وضعیتش خیلی، وضعیت روزگارش خرابه دیگه. در خانه چیز خیلی داشتین خاله؟ از گاو مال؟ نه، گاو مال نداریم. همسایه این شما هم ده اونجی؟ همسایه دیگه. عزیزا خود چی چپنی نه، ده سال 35,000. اره. مشکل ده، پاش مشکل ده، دست پا گرفته. خب، صحیح، اوم کار نمی‌تونست. دوستان گرامی، در رابات بود، ما او از گاه وضعیت زندگی زور خبر بودم. امی گفتم شما دوستا خبردار شنین دیگه. امی صبح رفتیم و بنده خدا خودش هم چون طرف سنگ ماشه اونجا پشت کار بار رفته بود دیگه. خیلی وقت میشه که گوشی موشیش هم گم شده، احوال از خانه هیچ چیزا نداشتن. باز ما او خوش نبود، باز امی خانم شی بنده خدا را قد ازی بچه شی گفتیم بایا یعنی می سهم از اینای دیگه. باز ببرین دیگه، این را یگو موتر امیج متل کن، برابر شد، سونم طرف رابات رفتون بار کن ببرین دیگه. بخیر باشین دیگه. صحیح. الهی آمین. خب بیننده‌های عزیز، همونطور که دیدین ما در چی کمک توزیع کردیم در بازار بیوا، باز آمادیم اینم اینجی دیگه. اینا که بود، امو بچه ریزه از اینا هم ده بود ده اونجی، باز او بنده خدا بی حوصله شدن دیگه، به خاطر که اون نفرای دیگه جمع نشده بود. باز مو نبودیم ده بازار و خودش هم ده بود. باز امو کمک مو رایی کدیم به دیستی حاجی ده خانه آقا صاحب سید حسین دیگه، خودش به رحمت خدا رفتن. خاله، ای چی کمک شم رسید دیگه؟ آره بیرار، کمک مو رسیده، اون مو 650 روپیه رسیده، یک بوجی آرد رسیده، یک بوجی برین رسیده نه شو. دیگه یک خو روغن کچه رسیده بیرار. خب، صحیح شد، رسید دیگه. آره بیرار، ما کلا رسیده. خدا دستایشم درد نده، خدا شما رو فیروز کنه. کمی غریبا رو دست گرفتید، خدا شما رو عمر بیده با آبروی 12 امام. کلگی شما همیشه فیروز باشید بیرار جان. بخیر باشین دیگه. این بچای تیه؟ آره بیرار. خدا دیگه، آفرین. یا درس می‌خونه؟ آره. صنف چنده این؟ اوش صنف 2، صنف اول. حجت؟ تو چی نام داری؟ شکرالله؟ شاباش. تو چی نام داره؟ محدث. خب، وا خب، یا اوش تبال مکتب نموره؟ نه، نه، بیرار. او بچه که ده اونجی که آمده ده پشت کمک، او کجا شد؟ او چپو. چپویه؟ او در آباد چپو. خب. اما یک بچه چپویه؟ خب، بسیار خوب، صحیح. از روزگار چی درین، از گاو مال چیزا؟ او بیرارت دو دانه گوسپا بلدست درم که زازدا. خب، صحیح. آره، بیرار. بخیر باشین. خب دوستان گرامی، ما متر آمدیم در خانه ازی بنده خدا که شما مطمئن شونین که کمک رسته. چیز نداره، خود من ناجوریم بیرار. اینم بیگاه رفتم با 2000 پیر دوا آوردم، قرض کدم، این زیادی قرض کدم. خب. خود من ناجوریم، اینا گشته شدن هم بیرار کلی که میگه تکلیف قلب. مشکل قلب؟ یعنی پارسال تبال یعنی تکلیف اولی میشه. زوف کد مفتون بیرارش کشم. خب خیره، خدا کریمه، خدا کریمه، خدا بزرگ دیگه. همی دورم خانه‌اش یک ویدیو بگیر آقای کی حیدری. خب دوستان گرامی، خب بیننده‌های عزیز، این مزید دیگه، اینم اینجا آمدیم که می کمک خدا که نرسته باشه. خب ما در فکر بودیم، باز خوب شد که ناجی آورده. اگر چه ناجی یک آدمی مطمئنی بود، خب ما گفتیم خیلی خوب. آره، که دوستا یک زمان در دلش چیز نگرده که باز مو کجا شد. نه، شما که برید مردم میرسین. نه برار، خدا شما دستای شما درد ندیه. بخیر باشه. خدا شما سیر پور کنه و آبروی دوستا. آمین، آمین. دیگه بیننده‌های عزیز، همینجا ویدیو رو خاتمه میدیم. آقای امینی صاحب همو 6000 افغانی دیگه که مانده بود، او یک ویدیو جداگانه جور کردیم، چون که او یک منطقه دیگه هم منطقه شی دوره بیم، ده لالچک. بازو بنده خدا وضعیتش خیلی خرابه. همو آقا صاحب، دیگه بازو ویدیو جور کردیم، او در ویدیو بعد می‌بینیم دیگه. اینم اینجا ویدیو رو خاتمه میدیم. 18000 افغانی ده قسمت ده سه خانه همو توزیع کردیم. از جمله ای سه خانه بود که یک خانه شون سید عباس بنده خدا بود، یک خانه در آباد وامین می که روزگار نداشته، خانه خو اینمی سید حسین بنده خدا، اینا هم کسته بی سرپرستن. آباد والا همو بی سرپرست گفته میشه دیگه. او بنده خدا مرتکه خودش کسته چیه؟ معیوب. معیوب همی آقا صاحبا این دیگه. خب بخیر باشین دوستای گرامی، در پناه خدا باشین، هر جای باشین موفق باشین دیگه. امید ازی که دوستا همیتر برای نیازمندا از توان چی باشه کمک کنین دیگه. بخیر باشین، خدا حافظ، خدا حافظ.